Bonjour tout le monde. Bonjour tout le monde. Bonjour. Bonjour, monsieur. Ouais, nous allons commencer. تسمعوا فيا كل اي مش نسمع فيه. Bien, donc actuellement nous avons jusqu'à نقص شوية في الصوت juste. Nous avons 29 participants, donc nous allons commencer. La réunion sur Zoom, ça dure uniquement 40 minutes, donc nous allons essayer de faire vite. وبعد عندكم السيونس الثانية يعني خليتها مفتوحة ما حبيتش نحدد سيكسيون 1 وسيكسيون 2 قلت عندنا من هنايا دونك السيونس الأولى de 8h15 à 9h والأخرى بعد تبدأ de 9h donc jusqu'à 10h45 إن شاء الله. Donc nous allons continuer. عندكم الدوكيومون ديجا هو مش نحط لكم الدوكيومون je vais les partager avec vous. دوكيومون اللي قاعدين نخدموا عليه احنا تو قاعدين تراو فيه في الاكران ولا أي monsieur. الدوكيومون هذاك الناس كلها عندها دونك نو زالون كونتينيي. احنا تو نذكر جبت فيه معناها بلا ميثود ام ار بي. قلنا احنا تو قاعدين نشوفوا في لو كالكول دو بيزوان ماتيير. قلنا ام ار بي هي الا باسي بار 3 stades si vous voulez ou 3 phases. l'MRP 0 l'MRP 1 ou l'MRP 2 اللي ان شاء الله تشوفوها بعد. Donc comme son nom l'indique, donc MRP ça signifie material requirement planning ou manufacturing. Donc معناها le stade ou la version la plus sophistiquée qui tient compte de calcul de charges, de lissage de charges, etc. Donc la méthode MRP est par donc du principe que une fois on a établi le plan industriel et commercial, le PIC, la canalier,
le plan industriel et commercial, je passe au plan directeur de production. هذا الكل في البلانيفيكاسيون. وقلنا كان تذكروا في الشمال عملنا المره اللي فاتت la planification touche 3 niveaux. Le niveau stratégique qui est à long et moyen terme, qui est surtout à long terme, et le niveau tactique à moyen terme, et le niveau opérationnel, il fait à la fois le court terme et le très court terme. Donc, la méthode MRP, une fois on a établi le plan industriel et commercial, on a établi le plan directeur de production, ça reste à calculer les besoins dans différents stades. La première chose, la première étape, je vous vois l'exemple, les différentes étapes à suivre. La première étape, c'est comment établir les besoins au niveau de chaque niveau de nomenclature. La nomenclature, c'est-à-dire comment je vais faire l'éclatement de produits, c'est-à-dire déterminer les différents sous-ensembles des produits et pour chaque sous-ensemble, les composants et les sous-composants, les matières, etc. Donc, pour chaque niveau de nomenclature, je dois établir mes besoins. Je commence bien sûr par mes besoins bruts. Les besoins bruts, donc les besoins bruts, puis en tenant compte de ma situation de stock à un instant donné, étant donné les délais, donc je vais calculer le stock projeté, je vais calculer les lancements programmés, je vais par des chiffres et des exemples, et puis je vais calculer les réceptions programmées pour chaque niveau de nomenclature, c'est-à-dire pour les sous-ensembles, pour les composants, pour les composés. Donc, dans un objectif bien précis de calculer les besoins nets. De calculer les besoins nets, et les besoins nets vont être utilisés d'une façon opérationnelle pour accomplir les différentes opérations de production pour les différents niveaux, tout en tenant compte des différents délais de fabrication pour chaque niveau de nomenclature. Donc, nous sommes arrêtés vite fait la philosophie qui sous-tend la méthode MRP. Donc, nous sommes arrêtés au niveau de le calcul de besoin. On donne عندكم الدوكيومون قاعد تتابعوا معي على الدوكيومون ولا؟ ايه وصلنا احنا المره اللي فاتت قلنا كيفاش اون كالكول لو بيزوان ماتيير هكا ولا في الاخر بالكل نذكروا به وصلنا ليفو هذا لو كالكول دو بيزوان نت. دونك قلنا نيفو زيرو لو برودوي فيني، donc niveau 0 هو les produits finis. Donc, on donné l'état de stock, on a les besoins bruts. On a à partir de quoi sont calculés les besoins bruts tel produit, les besoins bruts tel produit fini sont à partir de plan directeur de production, et qui lui-même il est établi à partir de plan industriel et commercial. Donc, étant donné les besoins bruts, on va voir l'état de stock, ce qu'on a comme stock, comme produit fini en stock. On passe aux besoins nets, c'est-à-dire les besoins nets sont calculés par simple soustraction des besoins des stocks existants. Je le soustrais des besoins bruts, je calcule le besoin net. Donc ça c'est pour le produit fini. Bien sûr, je passe à un niveau inférieur de la nomenclature. On a les produits finis composés de sous-ensembles. Sous-ensembles, les besoins bruts. عندي les besoins bruts qui sont déterminés à partir des besoins bruts بتاع البرودوي فيني. Donc j'ai besoin brut en sous-ensemble 1 2 3 ça dépend قداش عندي من sous-ensemble في البرودوي. كالعاده les besoins bruts نحي منهم les stocks existants نلقى les besoins nets et ainsi de suite. Je passe au niveau inférieur jusqu'à niveau 3 les matières premières. هنا نوصلوا بعد الاخر بالكل نفس البروسيدور نلقاو في الاخر بالكل قداش حاجتي من ماتير وشنو عندي في l'état de stock, ou j'ai calculé d'une façon générale les besoins nets. Donc, une fois j'ai établi les besoins nets, le gestionnaire de production va décider quelle est la quantité qu'il va produire et quelle est la quantité qu'il va commander ou sous-traiter.
ذكروها السؤال هذا قلنا باش نوصلوا نشوفوا زاد حتى par des exemples inchallah et comment sur quelle base il va décider la quantité à produire de chaque niveau de nomenclature le sous-ensemble mais les composants mais les composés etc. ou bien sûr les matières primaires seront gérées par les méthodes de gestion de stock que nous avons vu au niveau du chapitre précédent. Mais une fois déterminé les besoins nets et une fois il a décidé les quantités à fabriquer et les quantités à sous-traiter, c'est-à-dire pour quel composant, pour quel sous-ensemble il va lancer un ordre ou un ordre de fabrication ou un ordre d'achat ou un ordre d'approvisionnement ou de sous-traitance. Donc on va passer maintenant à la prise en compte du décalage. Donc décalage. Donc قلنا هو كان تذكروا وقت عملنا le programme d'approvisionnement. وقت عملنا détermination des besoins وعملنا le programme d'approvisionnement avec le calendrier هذاك قلنا c'est un tableau de bord utilisé par le gestionnaire de production pour essayer de suivre d'une façon continue et régulière l'état de ses stocks. L'état de ce stock, bien sûr, étant donné les différents niveaux de nomenclature pour le produit en question, il va déterminer les besoins nets pour chaque niveau et étant donné ces besoins nets, il va décider le calendrier d'approvisionnement en tenant compte des différents besoins de chaque niveau. Donc, il a des délais, non seulement les délais de fabrication pour chaque niveau de nomenclature, il a aussi un délai de fabrication, il a aussi un délai d'approvisionnement. Donc, il doit programmer les lancements de commandes qu'il va faire. Il va programmer les ordres de production pour chaque niveau pour arriver à temps. Donc, la prise en compte du décalage. Donc, pour déterminer les dates de lancement pour les produits fabriqués, on a fait ma partie, il va être fabriqué au niveau de l'entreprise. Donc, il s'agit d'un ordre de fabrication ou l'autre ordre de lancement ou l'ordre d'achat, etc. Pour les produits fabriqués et là, et de commandes pour les ordres achetés ou les sous-traités. Il faut tenir compte du délai ou décalage, du délai ou décalage nécessaire pour obtenir les articles. Attends, je vois par des exemples. Un exemple concret. Donc, on a une date de lancement du composé. Composé X quelconque. On a une date de besoin du composé. Donc, pour que le composé soit disponible au temps voulu, au temps voulu, il faut tenir compte de ce délai de fabrication. 2 semaines, 3 semaines, une journée, 24 heures, ça dépend du délai. Donc, je dois, pour que le composant soit disponible à l'instant T donné, il faut commencer la fabrication à un instant T moins le délai. Moins les délais. Voilà, ici, ce sont les dates de besoin de composants selon l'opération d'utilisation. On a un exemple concret, position des ordres dans le temps. Maintenant, attaquons un produit fini. Attaquons un produit fini. Je vais vous montrer شوية. Donc, on a Donc, on a un produit fini. تبعوا في 18 عندي هنا في 18 هنا. Donc, la position des ordres dans le temps. On a un produit fini dont le délai est de 2 semaines. Ce produit fini, voilà la nomenclature. On a dit, c'est la nomenclature, c'est-à-dire les différents éléments qui composent le produit fini. Donc, les différents niveaux de nomenclature, il y en a un niveau simple, 3 niveaux. Un produit fini qui est composé d'un produit P1 dont le délai est de 3 semaines, C1, délai 2 semaines, C2, composant 1, composant 2, délai 3 semaines. Pour le composant C, par exemple, il a besoin d'une matière M1 dont le délai est de 2 semaines. Pour le composant 2, on a 2 éléments nécessaires pour assurer la fabrication de C2, un produit P2 dont le délai est de 3 semaines et une matière primaire M2 dont le délai est de 2 semaines.
Donc, maintenant, si on doit livrer une commande de produit fini en semaine, مش 17 هذه، تسمعوا فيها ولا؟ تسمعوا فيها؟ أي نسمع فيك. هذه مش 17 هذه 7 ثم فوت دو فراب، يعني صلحوها عندكم على صلحوها في البوليكوب اللي عطيته لكم، هذه سي سيمين 7. اما نشوفوا الجرافيك نعرفوها اللي هي 7 مش 17. دونك جيست فوت فراب. دونك اون سيمين 17 كون دواتون لونسي لا كوموند داشا دو ام 2. شفتوا ولا؟ مثلا انا البرودوي هذا برودوي فيني يلزم او بو دو 7 سيمين، 7 سيمين مش 17 هذيك، او بو دو 7 سيمين يلزمني البرودوي هذا بتاعي يكون حاضر. ملا لكن باش نحضر البرودوي هذايا شفتوا ايش يلزمني؟ يلزمني نبدا بالنيفو 2 هذا اذا كان هذا نيفو 0 دونك هذا نيفو 1 هذا نيفو 2. نيفو 2 يلزمني نحضر الام 2 والبي 2 باش نجم نحضر السي 2، يلزمني نحضر الام 1 باش نجم نحضر السي 1، ولازم نحضر البي 1. وباش نحضر البرودوي فيدي لازم يكونوا هذوما حاضرين السي 2 والسي 1 والبي 1. شفتوا ولا؟ قال لك هو انايا في الاكزامبل هذايا البرودوي فيني هذايا دو تاتر ليفري بار اكزامبل ولا دو تاتر ديسپونيبل au bout de 7 semaines مش 17 semaines. مالا وقتاش يلزمني جو لونس لو برودوي ام 2 باش au bout de 7 semaines نلقى روحي حاضر، نلقى روحي حاضر البرودوي فيني بتاعي بري ا اتر معناها ديستريبيي ولا لونسي ولا معناها ديسپونيبل بور لو سيرفيس كوميرسيال. دونك والسؤال الثاني كال هي لوريزون توتال دابروفيزيونمون دو فابريكاسيون. عندنا هنا نمشيو ديريكتومون توا باش نلقاو le calendrier comment je dois tenir compte des différents délais. Représentation de la position des ordres dans le temps et le jalonnement. On a le jalonnement, c'est la détermination ou la délimitation de besoins. Le jalonnement de besoins. Le jalonnement, bien sûr, on a dans le temps. On a une route jalonnée. Les jalons, les points de repère qui délimitent les bordures. Donc, ils les besoins. Qui n'est pas le produit fini. Donc, disponible S. الاس هو السيمين 7 اللي قلت عليها تو هكا ولا؟ البرودوي فيني بتاعنا قداش عنده هو؟ قداش لازم باش يكون حاضر؟ قال لك لازم يكون 7 سيمين هكا ولا؟ باش نحضر 7 سيمين لكن البرودوي فيني هذايا نبدا بالنيفو لو، لازمني كومبوزون سي 2 3 سيمين، كومبوزون سي 1 2 سيمين وكومبوزون بي 1 3 سيمين. هكا علاش انا النيفو الثاني انا عندي سي 1 يعني 2 سيمين من الاس. يلزمني خاطر باش نحضر البرودوي فيني الفو 2 سيمين دونك يلزمني نبدا اس موان 2. واضحه هذه ولا؟ اس موان 2 بور لو برودوي فيني. باهي توا في الاس موان 2 هذاك باش يكون جو لونس لا فابريكاسيون دو برودوي فيني يلزمني لو بي 1 ويلزمني سي 1 ويلزمني سي 2 كومبوزون 1 والكومبوزون 2. باهي البي 1 الفو 3 سيمين. البي 1 الفو 3 سيمين ا بارتير دو كوا 3 سيمين؟ ا بارتير دو اس موان 2. شفتوا؟ avant le lancement du produit fini يلزم البي 1 حاضر. دونك من الاس موان 2 نمشي لاس موان 5. شفت اللي هي اس موان 2 ونزيدها 3 سيمين هكا ولا اس هذيك نزيدها 5 سيمين. دونك نزيدها 2 بتاع البرودوي فيني ونزيدها 3 نلقى روحي في الاس موان 5 بور بي 1. ال 2 يلزمها 2 سيمين. سي 1 باردون الكومبوزون سي 1 يلزمو 2 سيمين. دونك مالا من الاس موان 2 نمشي للاس يلزمني يكون بديت الفابريكاسيون بتاع السي 1 ولا اللونسمون ولا السو تريتونس بتاعه في الاس موان 4. السي 2 يلزمها 3 سيمين كالعاده كيما البي 1. دونك يلزمني جو كومونس اس موان 5. نشوفوا بعد هذا بار دي شيفر في الاكزامبل اللي مش يجي بعد. دونك تو كي نمشي للام 1 قلنا احنا تو هذا النيفو 0 هذا النيفو 1 اللي فيه بي 1 سي 1 سي 2 باش نمشي للنيفو 2 اللي فيه ام 1 خاطر علاش من نجم انا نعمل بي 1 لما يكون عندي الام 1 كالعاده الام 1 داخله زاده في السي 1 هكا ولا؟ الام 1 داخله في السي 1 من نجم نعمل السي 1 لما يكون عندي ام 1. لكن الام 1 قداش من ديلي؟ قال لك الام 1 قال لك 2 سيمين. مالا ابارتير باش نجم نبدا الاس في الاس موان 4 نبدا السي 1 يلزم يكون ديجا حضرت الام 1. مالا الام 1 جو دوا لا لونسي وقتاش؟ اس موان 4 ونزيدها 2 سيمين تولي اس موان 6 هكا ولا؟ تو نمشي للبي 2 كالعاده. البي 2 داخل في البي 2 داخل في السي 1. شفتوا نرجعوا للبلان. دونك في البي 2 هنايا باش نجم نعمل سي 2 يلزمني نعمل البي 2 والام 2. دونك يلزمني نعمل دونك سي 2 يلزمني نعمل البي 2 والام 2. باهي البي 2 قداش لازمو؟ البي 2 قال لك لازمو 3 سيمين. 3 سيمين. مالا باش نجم نبدا انا السي 2 في الاس موان 5 يلزمني يكون بديت البي 2 3 سيمين افون اللي هي في الاس موان 8.
يلزمني يكون بدوت الام 2 اللي هو خلك الديلي تاعها في الدوني خلك 2 سيمان، يلزمني في الاس موان 7. وهذا عندكم بيان سور هذا الكل يولي سي اون ريبريزونتاسيون ولا ان جالونمون دون لو طون دي ديفيرونت اوبيراسيون بوسيبل بور assurer les composants qui entrent dans la fabrication de produits finis X quelconque. Si l'on représente dans le temps le processus d'élaboration d'un produit fini, on obtient un graphe qui montre les dépendances entre les ordres. Allez, des ordres qui doivent être lancés avant les autres. Pour respecter les ordres ou le timing de fabrication de différents composants et sous-ensembles, il faut tenir compte de ces différents délais pour arriver à temps et satisfaire les différents besoins nécessaires. Tout retard dans un ordre entraîne un retard sur la livraison du produit fini. الست سيمان اللي قال لي عليها هو اذا كان انا نعمل ريتار في الام 2 ولا ريتار في البي 2 هذاك سافا سي ريبيركوتي بار ان ريتار سور لو برودوي فيني. تو ريبي معناها دي شي ولا دي بياس نون كونفورم. تو ريبي اللي هما لي بياس ولا لي زونسومبل ولا الى حسب دي برودوي كي نو سون با كونفورم. Sont considérés comme du rebut. Tout rebut sur un ordre empêche la fabrication complète des ordres qui sont en aval. Bien sûr, déjà un sous-ensemble ou la matière ou la pièce défectueuse ما تنجمش تستعملها في الفابريكاسيون في ليتاب بروشين. دونك لو واحد فاسيل فما ريتار تستنى حتى يجيك بياس اخر ايتترا. دو ميز اون بلاس دي بروتيكسيون. باش نحل لي بروبليم هذوما لو ريتار ولا الريبي ولا لي غولو دونترونغلمون بصفه عامه اللي حكينا عليه كان تذكروا نجم نعمل دو ميزير. Deux mesures, je mets en place une surestimation de décalage ou une constitution de stock de sécurité. Stock de sécurité, moi, je l'ai dit dans le chapitre de gestion de stock. Il permet d'éviter toute rupture. Il permet toute rupture de stock malgré qu'il est coûteux, لكن ينجم يربحنا في الوقت وما يخليناش نقعد en retard avec toutes les répercussions, toutes les inconvénients qui accompagnent avec le retard, mécontentement des clients, arrêt de fabrication, l'entreprise supporte des charges alors que ما فماش production, ما فماش des produits, etc. Donc, والحاجة الأولى هي surestimation de décalage. شو معناها surestimation de décalage؟ الديكالاج هذوما ديما نخلي مارج سيكوريتي عندي. نسميوه نقولوا مارج دو مانوفر. شو معناه؟ مثلا هذايا نورمالمون سي 2 يلزموا 3 سيمان باش يحضر. باش نبدا اللونسمون دو برودوي فيني السي 2 هذايا يلزموا 3 سيمان. انا ما نخليش روحي جيست نقول 3 سيمان ادمي هكا ولا 3 سيمان مثلا تجي 21 جور نحط 25 جور. شفت معناها جي سير استيما باش كي يقعد لك النهار الاثنين ديما عندي مارج ما تخلي حاجه ديما عندي طون نيسيسير. واضح هذا مو سون دي ميكانيزم كي وعندي او ميم طون نجم زاد نعمل دي ستوك سيكوريتي في هاللي ديفيرون نيفو هذوما من نيفو 1 2 3. وكلاش قلنا احنا لا ميثود ام ار بي اللي هي بازي سور لو كالكول دو بيزوان نت ديما elle tient compte des états de stock. La gestion de stock doit être rigoureuse, doit être infaillible, ou donne des données vraies. Les gestionnaires, ils vont déterminer les ordres de fabrication ou les ordres d'achat ou de sous-traitance, etc. Étant donné, pour ne pas produire une quantité qui n'est pas nécessaire. في chaque niveau de nomenclature. شفتوا ولا والاوبتيميزاسيون نرجعوا لك المشكله قلنا اورغانيزي بور اوبتيميزي ماكسيميزي والا مينيميزي. دونك من هنا بصفه عامه برودكسيون على كوموند اي سور بريفيزيون. ما قلنا احنا لي بيزوان بروت من يجيو لي بيزوان بروت واش قلنا يجيو ابارتير دو بلان ديريكتور دو برودكسيون. والبلان ديريكتور دو برودكسيون هذاك يجي من ليستيماسيون سوا اذا كان ثم برودكسيون على كوموند قلنا سميناه معنا دي كوموند فيرم. C'est-à-dire le carnet de commandes فيهم دي كوموند. فيهم دي كوموند قداش وقتاش حاجه تباع اتسيتيرا. انا واضحين هذوك. وساعات اون اوتر بارتي تجي من لي بريفيزيون دو فون سيتادير من ليتيد دو مارشي قداش نجموا نبيعوا اتسيتيرا. وبيان سور هذا الكل تنشوفوا بعد توتالور اللي اون رابور افيك لي كاباسيتي دو لونتربريز. اسكو لي اون بلان كاباسيتي برودكتيف ولا سو كاباسيتي ولا الفا اتر اون سور كاباسيتي. وفي كل حاله من الحالات بيان سور فما دي ديسيزيون ابروندر تنشوفوهم بعد اللي هو داخل سكون ابل لو ليساج دي شارج قداش كل كومبوزون كل سو كومبوزون كل كومبوزي اتسيتيرا قداش لازم من شارج واسكو لانفراستركتور نيسيسير. دونك
دونك هكا علاش هنايا يلزم الكالكول des besoins nets sont basés sur une gestion rigoureuse des stocks باش نخدم على لي بيزوان نت تاعي. عندك هنا مثلا عندنا لي كوموند بارتي كوموند زي الكارني دو كوموند وبارتي بريفيزيون ا موين تيرم. حسب لي نيفو دو كوموند والبريفيزيون جو في تابلير معناها قداش حاجتي من برودوي فيني، وبعد سور لا باز دي برودوي فيني جو في ديتيرميني لي ديفيرون كومبوزون هذوما البي 1 سيتادير قداش جو بو ايكولي سور لو مارشي دو برودوي بي 1 بارتي جايه من لي كوموند وبارتي تكون جاي من لي بريفيزيون. ايتون دوني عندي لي دوني هذايا باش نحدد بور سي دوني هذوما شنو هما لي بيزوان في شاك ايتاب وقداش لي ديلي، وكل واحده كما هكا كما في الجرافيك هذايا اللي غادي نشوفوا فيه البروغرام هذايا كل واحده وقتاش لازم نحضرها باش نمشي نجم نعمل الكومبوزون في نيفو سوبيريور. دونك توا نمشيو للي ريغل دو ريغروبمون كما حكيت لكم نسميو ريغل دو ريغروبمون ولا دي لوتيسمون. سيتادير كومون جو في قلنا احنا عندنا دو شوز. لونتربريز لو جيستيونير عنده دو ديسيزيون ا بروندر، عنده il va faire des ordres de fabrication OF سميناه والا des ordres de sous-traitance ولا ordre de lancement ولا de commande تاع les produits qui ne seront pas fabriqués au sein de l'entreprise. Ben étant donné les besoins nets en question, il va essayer de faire en sorte de minimiser le coût. ديما هذه المينيميزاسيون دو كو تبع فين شنو هو المانيير كي لو بيرمي دو مينيميزي لو كو هو دو فير دي ريغروبمون ولا بوليتيك دو لوتيسمون. اش معناه؟ اسكو il va نشوفوا ديما احنا في لي دوني يعطيك اللو يقول لك فابريكي بار 500 بار 200 بار 100 لو هاك الكونتيتي سوا لا كونتيتي elle est fixe soit la période elle est fixe soit on adopte un système lot par lot. نشوفوهم les différentes. Donc l'objectif شنو هو؟ diminuer le nombre de lancements. علاش؟ خاطر ما تذكرتوش لونسمون اش معناه هنا؟ ما فما قلنا كود دو لونسمون ذكرتوه ولا؟ الكود دو لونسمون هذاك احنا لوبجيكتيف تاعنا سي مينيميزي لو كو. كي نعمل انا كي لوسك جي ديميني لو نومبر دو لونسمون j'ai fait des économies. Donc l'économie me permettent de réduire les coûts et par voie de conséquence de maximiser mes marges bénéficiaires, mes bénéfices, etc. Donc, mais là, pour cela, il faut définir définition d'horizon de regroupement. Le regroupement تاع les commandes تاعي هذوما باش نعملوه sur un horizon une journée, une semaine, un mois, voilà le nombre de jours de couverture. شفناها ما قلنا احنا ستوك حسب الديوري وحسب البريود اللي باش تخدم عليها جور سيمان ولا موا، نشوف السوق قداش باش يشدني وقداش يلزمني وقتاش يلزمني نعمل اللونسمون. نشوفوه توا بار دي شيفر ولا المره الجايه وقتاش يلزمني نعمل اللونسمون وقتاش يجي دوا بروغرامي لا ريسبسيون باش نكون حاضر في الوقت المناسب اكل التايمين. بالتالي ديفينيسيون دي كونتيتي دو لونسمون اما تكون كونتيتي مينيموم قول مثلا بار 200 والا كونتيتي ملتيبل. اش معناه؟ وكما قلت لكم الكونتيتي كونتيتي ملتيبل معناها جو بي لونسي يا 100 200 300 400 مانيش نعمل 120 130 لا بار كونتيتي ملتيبل معناها والا كونتيتي ماكسيموم قول مثلا ماكسيموم 1000 بار جور وبعد حسب لي بيزوان تاعي جو في échelonner mes besoins. Les cas particuliers il est lot par lot, c'est-à-dire pas de regroupement. نعملش regroupement كل حسب les besoins je lance un lot. Ça permet la traçabilité des besoins. Je m'en ai traçabilité. Traçabilité, c'est-à-dire je peux suivre mes besoins. نتبعهم les besoins بتاعي في chaque niveau. وكما قلت لكم هذا il est basé sur une gestion rigoureuse de stock في les différents niveaux de nomenclature. أما عندها inconvénient bien sûr هذايا باش نولي نعمل des stocks دونكور وقلنا دي ستوك دونكور معناها احنا نورمالمون اون شيرش ا مينيميزي لو كو. اذا كان باش نعمل دي ستوك دونكور في كل نيفو انا باش تولي لي زاد الكو وشارج سوبليمونتير دو جيستيون اتسيتيرا. هاو عندكم هنا ان اكزومبل دو ريغروبمون. هنا سيلون لي بيزوان شفتوا مسيب نحسب لي بيزوان بتاعي في لي ديفيرون نيفو جو بروغرام ريغروبمون جو بروغرام دي لونسمون. وهنا عندنا لو pour l'eau, il n'y a pas de regroupement. حسب le besoin في chaque niveau, je lance mes lots. هنا شفتوا les quantités sont fixes, les quantités. شفتوا sont fixes.
en gris الكوما فونسي الكوما لي كونتيتي سون فيكس. اما شنو هو كي فاريابل البيريود؟ شفت البيريود تختلف تمتد تقصر تطوال حسب لي ديلي وحسب لي كونفونسيون اللي عاملها مع لي فورنيسور وحسب زاد لي بيزوان. والا الديلي فيكس شفتوا الديلي فيكس لي ديلي سون فيكس هذوما لي ديلي les délais sont fixes. مثلا نقولوا موا قداش في كل موا يلزمني لو محدد اتسيتيرا وبعد تالي جو بلانيفي مي بيزوان سور سي بيريود. عندكم ان اكزومبل فيت في نعملوه هذا اكزومبل دو كالكول دو بيزوان نت باش نطبقوا توا لام ار بي وبعد نشوفوا الاكزومبل جينيرال اللي عندكم في البوليكوب. مثلا هنايا عندك قال لك سوا ان برودوي فيني هنايا لا بوليتيك دو ريغروبمون لو بور لو. ايش معناها هنا جو في ايتابلير مي بيزوان حسب لو حسب مي بيزوان. عندنا هنا الديلي تاع البرودوي فيني دو بيريود اللي ماناش فيها 2 سيمان 2 موا ما حددناش البيريود. انا جوست نعطيكم ان اكزومبل. باهي دونك عندنا هنا لي بيزوان بروت شفتوا عندنا لي بيزوان بروت سور 8 بيريود 8 موا 8 سيمان 8 jours etc. اللي ماناش فيهم. وعندنا هنايا بيان سور à partir des besoins bruts قلنا je dois calculer la méthode MRP me permet de calculer les besoins nets. وبعد les réceptions هذوما les stocks نسميهم les stocks projetés ولا les lancements وحتى les réceptions programmées نشوفوها بعد. وقتاش je dois lancer وقتاش je dois réceptionner pour satisfaire le besoin net تاعي. Donc en première ligne une séquence de besoins à satisfaire pour un produit fini اللي هما les besoins bruts. Pour ce produit la règle de gestion et l'eau pour l'eau, c'est-à-dire qu'on lance exactement la quantité requise qu'on est nécessaire. شفتوا ولا في كل وحده لو بار لو. مره حاجه ب 50 جي لونس 50 مره حاجه ب 150 جي لونس 50. هذه يسمى بوليتيك لو بور لو. لي ديلي دو فابريكاسيون اي دو دو بيريود قلنا ما حددناهاش. لو ستوك انيسيال دو 40 unité قال لك عندك ستوك انيسيال دو 40 unité ها هو ستوك زيرو هذا 40 unité. توا جو في كومونسي بيريود بار بيريود بور كالكولي لي بيزوان سيلون لا ميثود ام ار بي. بيزوان بروت عندنا هذوما الدوني. توا لي بيزوان نت باهي هنايا توا عندي ستوك انا ستوك زيرو ستوك انيسيال 40 وانا قداش حاجتي في البيريود 1 حاجتي ب 15. مالا اسكو جو دوا لونسي كيلك شوز عندي ان بيزوان نت هنايا ما عنديش ان بيزوان نت خاطر لو ستوك كي اكزيست او كور دو لا بريمير بيريود سيفيزون اي دو لوان. شفتوا انا نستعمل منه ال 15 مش تقعد لي 25. انا مازال عندي 25 لا عملت لا عندي بيزوان نت لا عندي ريسبسيون. جي با لونسي جي با بروغرامي ني ان لانسمون ني اون ريسبسيون. واضح ولا؟ دونك نمشي البيريود الثاني كالعاده لو ستوك لو نيفو دو ستوك اللي مازال عندي اللي سيفيزون بور ساتيسفير لي بيزوان بروت هذوما ويقعد لي 5 يقعد لي معناها لو نيفو 5 في دوزيام بيريود. شفتوا ولا؟ باهي توا لوسك جو باس نشوفوا في السلايد الثاني لوسك جو باس لو تروازيام بيريود هنايا بيزوان بريت 40 هنايا ستوك اللي موجود اللي مش ندخل به لو ستوك انيسيال قلنا هو ستوك انيسيال بتاع البيريود ان بلس 1 هو ستوك فينال بتاع البيريود ان. دونك انا عندي ستوك 5 ناقص مالا يلزمني قداش يلزمني بيزوان نت هنا بيزوان نت يلزمني اللي هو 40 نحي منها 5 كي اكزيست ان ستوك يلزمني 35. مش تشوفوا الكالكول هنا عندنا دوزيام ايتاب. دونك عندي مال هنا شفتوا ولا؟ دونك عندي هنا في البيريود 2 ستوك 5 البيزوان بروت تاعي عندي حاجتي ب 40 دونك انا جي ان بيزوان نت دي 35. باهي ال 35 هذيك وقتاش يلزمها؟ قلنا ديلي 2 35 يلزمها تكون حاضره حاجتي بها في الديبي دو لا تروزيام بيريود. ولكن هنايا يلزمني انا باش نتحصل عليها اللي ان ديلي دو 2 ما لازمني نقرا حسابي يفكر الديكالاج هذاك تاع الدو ديلي. مالا جو دوا بروغرامي ان لونسمون جو دوا بروغرامي ان لونسمون تاع 35 هذيك باش تحضر لي في البيريود 2. واضحه هذه ولا؟ دونك 35 اللي هي كيفاش تحصلت عليها البيزوان بريد 40 نحي عندي 5 في ستوك نلقى 35. نمشي هنا بالضبط. تو كيفاش جو في بروغرامي هذاك الريسبسيون تاعها وقتاش هي حاجتي بها انا هذه 35 هذه اللي كنا نخدموا فيها تو 35 اللي طلعناها 40 besoin brut نحي منها عندي في ستوك 5 باش نحتاج كان 35 جو في لانسي دونك 35 صحيح جو في لا ريسبسيوني حاجتي بها انا التروزيام بيريود لكن باش توصل لي تروزيام بيريود وعندي فيكول ديلي ايكال 2 جو دوا بروغرامي لونسمون تاعها في البيريود 1 شفتوا بيريود 1 2 في 3 نلقاها حاضر شفتوا ولا 35 من جهتها واضحه هذه ولا
35 mais là je lance le besoin